وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 92-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى ئەڭ كاتتا نېمەت. بۇ ھەقتە بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسىنى كۆرۈپ ئۆتىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي سعيد الخدري قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله تبارك وتعالى يقول لأهل الجنة: يا أهل الجنة، فيقولون: لبيك ربنا وسعديك، فيقول: هل رضيتم؟ فيقولون: ما لنا لا نرضى وقد أعطيتنا ما لم تؤت أحدا من خلقك. فيقول: أنا أعطيكم أفضل من ذلك. قالوا: يا ربي، أي شيء أفضل من ذلك؟ فيقول: أحل عليكم رضواني فلا أسخط عليكم بعده أبدا. ئەبى سەئىدىل خۇدرى رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، ئۇ مۇنداق دېگەن: رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: ئاللا تابارەك ۋە تائالا قىيامەت كۈنى جەننەت ئەھلىگە، ئەي جەننەت ئەھلى دەيدۇ. جەننەتتىكىلەر، ئۇلار، خوش، ئى رەببىمىز، بىز سىلىنىڭ بۇيرۇقلىرىغا تەييارمىز دەيدۇ. ئاللا دەيدۇكى، سىلەر رازى بولدۇڭلارمۇ دەيدۇ. ئۇلار، جەننەت ئەھلى دەيدۇكى، بىز نېمىشقىمۇ رازى بولمايلى؟ سىلى بىزگە، ئى ئاللا، مەخلۇقاتلىرىدىن ھېچ كىشىگە بەرمىگەن نەرسىلەرنى سىلى بىزگە بەرگەن تۇرسىلا، بىز نېمىشقىمۇ رازى بولمايلى بىز؟ رازى بولدۇق، ئى رەببىمىز، دەيدۇ. ئاللا دەيدۇكى، مەن سىلەرگە ئاشۇنىڭدىنمۇ ئەۋزەلراقىنى بېرىمەن، دېگەندە، ئۇلار دەيدۇكى، ئەي رەببىم، ئەي رەببىمىز، قايسى نەرسە ئاشۇنىڭدىنمۇ ئەۋزەلراق؟ ئاللا تائالا دەيدۇكى، مەن سىلەرگە مېنىڭ رازىلىقىمنى چۈشۈرىمەن. سىلەرگە بۇنىڭدىن كېيىن مەڭگۈ غەزەپ قىلمايمەن، دەيدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىستە بىزگە خەۋەر بېرىدۇكى، ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا جەننەت ئەھلىگە قىيامەت كۈنى سۆزلەيدۇ. ئۇلارغا ئۆزىنىڭ ئەڭ كاتتا نېمىتىنى ئېلان قىلىپ، ئۇلارغا، ئەي جەننەت ئەھلى، دەيدۇ. ئۇ جەننەتتىكىلەر ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالاغا، لەببەيك رەببىنا ۋە سەئدەيك. خوش، ئى رەببىمىز، بىز سىلىنىڭ بۇيرۇقلىرىغا ھازىرمىز، دەيدۇ، دەپ جاۋاب قايتۇردىلار. ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا، رازى بولدۇڭلارمۇ؟ دېگەندە، ئۇلار، بىز نېمىشقىمۇ رازى بولمايلى، ئاللا، سىلە بىزنى جەننەتكە كىرگۈزلە. جەننەتكە كىرگۈزۈش بىلەن، بىزنى دوزاختىن قۇتقۇزۇش بىلەن، جەننەتكە تۈرلۈك-تۈرلۈك نېمەتلەرنى بىزگە بېرىش بىلەن، مەخلۇقاتلار ئىچىدىن ھېچ كىشىگە بەرمىگەن نەرسىلەرنى بىزگە بەرگەن تۇرسىلا، بىز نېمىشقىمۇ رازى بولمايلى؟ دەپ شۇنداق دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، أنا أعطيكم أفضل من ذلك. مەن سىلەرگە ئاشۇنىڭدىنمۇ ئەۋزەلراقىنى بېرىمەن، دېگەندە، ئۇلار دەيدۇ، ئەي رەببىمىز، ئاشۇنىڭدىنمۇ ئەۋزەلراق قايسى نەرسە بار ئەمدى؟ سىلى بىزنى جەننەتكە كىرگۈزگەن تۇرسىلا، دوزاختىن، ئوتتىن بىزنى قۇتۇلدۇرغان تۇرسىلا، جەننەتتە نېمە يېيىلى، نېمە ئىچىلى، نېمە ئىش قىلىلى، ھەممىسى بىز ئۈچۈن ھازىر تۇرسا، جەننەتتىكى تۈرلۈك-تۈرلۈك نېمەتلەر بىلەن بىزنى نېمەتدار قىلغان تۇرسىلا، بۇنىڭدىنمۇ ئەۋزەل بىر شەيئى بارمۇ، ئى رەببىمىز ئەمدى؟ دېگەندە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، مەن سىلەرگە رازىلىقىمنى چۈشۈرىمەن. مېنىڭ رازىلىقىم سىلەرگە بۇنىڭدىن كېيىن داۋام قىلىدۇ. مەن سىلەرگە بۇنىڭدىن كېيىن مەڭگۈ غەزەپ قىلمايمەن، دەيدۇ. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ھەدىس قۇدسىدىكى «أنا أعطيكم أفضل من ذلك» دېگەن سۆزى، يەنى مەن سىلەرگە ئاشۇنىڭدىنمۇ ئەۋزەلراقىنى بېرىمەن دېگەن بۇ سۆزى، قۇرئانى كەرىمنىڭ تەۋبە سۈرىسىدىكى 72-ئايىتىدىكى ئاللانىڭ سۆزىگە ئوخشاپ كېتىدۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر. ذلك هو الفوز العظيم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ. ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا مۆمىن ئەرلەرگە، مۆمىن ئاياللارغا ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان، ئۇلار ئېنىڭدا مەڭگۈ قەپ قالىدىغان جەننەتلەرنى، ئۆزلىرىنىڭ قارارگاھى بولغان جەننەتلەردىكى ئېسىل ماكانلارنى، ئېسىل سارايلارنى ۋەدە قىلدى. ئاللاھنىڭ رىزالىقى ئەڭ كاتتا نېمەتتۇر. مانا بۇ ئەڭ بۈيۈك بەخت-سائادەتتۇر، دېدى. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ ئايەت كەرىمدە مۆمىن ئەر-ئاياللارغا جەننەتنى بېرىدىغانلىقى، جەننەتتە ئېسىل تۇرالغۇلارنى بېرىدىغانلىقىنى ۋەدە قىلىپ، ئۈچىنچى قېتىمدا دەۋاتىدۇكى، ئاللاھنىڭ رازىلىقى، يەنى ئاشۇ ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان ئاشۇنداق جەننەتلەردىن ۋە ئېسىل سارايلاردىنمۇ ئەڭ بۈيۈكى ئاللاھنىڭ رازىلىقى ئىكەنلىكىنى دەپ تۇرۇۋاتىدۇ. شۇڭا بىز دەيمىزكى، جەننەتكە ئېرىشكەن كىشى كاتتا مۇۋەپپەقىيەتكە ئېرىشكەن، كاتتا بەختكە ئېرىشكەن بولىدۇ. ئەمدى بۇ تۇرالغۇلىرىدىكى مەڭگۈ قالىدىغان ئاشۇ جەننەتلەردىكى ئېسىل سارايلارغا ئېرىشكەن كىشى يەنە كاتتا مۇۋەپپەقىيەتكە ئېرىشكەن كىشى بولىدۇ. ئاللاھنىڭ رازىلىقىغا ئېرىشكەن كىشى بولسا ئەڭ بۈيۈك بەخت-سائادەتكە، ئەڭ كاتتا بەخت-سائادەتكە ئېرىشكەن بولىدۇ دەيمىز بۇ ئايەت كەرىمنىڭ مەزمۇنىغا ئاساسەن. شۇڭلاشقا ئاللاھنىڭ رازىلىقىدىن بۈيۈك نېمەت يوق. شۇڭا ئەڭ كاتتا نېمەت ئاللاھنىڭ رازىلىقىدۇر. شۇڭا بۈگۈنكى دەرسىمىزنىڭ مەزمۇنىمۇ نېمەتلەرنىڭ ئەڭ كاتتىسى ئاللاھنىڭ رىزالىقى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى ئۆزىنىڭ رازىلىقىغا ئېرىشىدىغان ئەمەللەرنى قىلىشقا نېسىپ قىلسۇن، ئۆزىنىڭ رازىلىقىنى قولغا كەلتۈرۈشكە بىزنى مۇيەسسەر قىلسۇن، ئاخىرەتتە ئۆزىنىڭ رازىلىقىغا ئېرىشىشكە نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.